السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ وما كان الناس إلا أمة واحدة فاختلفوا ولولا كلمة سبقت من ربك لقضي بينهم فيما فيه يختلفون۔ ويقولون لولا أنزل عليه آية من ربه فقل إنما الغيب لله فانتظروا إني معكم من المنتظرين۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ مڑاداریں بلوچ راج ءِ شیر دلیں بچ ءُ شیر زالیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاد۔ پیسرا ما شما دیست کہ اے فرمان دیما اہتت کہ اے مردم ہنچیں چیزانی بندگی ءُ عبادت کننت کہ نہ آیانا فائدہ دات کننت پہ عبادت صورتا و نہ نقصانی دات کننت پہ عبادت نہ کنگ صورتا۔ بلے آ خبر وتی جاہا ءُ ادا بچار کہ وما كان الناس إلا أمة واحدة۔ بن ءُ بیہا حقیقتا تمامیں انسان ہستتا یک راہ ءُ رہبندے سرا۔ و آ راہ ءُ رہبند سرا کہ تمامیں انسانیت ات، آ اسلام راہ ءُ رہبند ات۔ و مسترین جیڑہ ءُ اختلافاتانی دور چہ سیدنا نوح علیہ الصلوۃ والسلام دور دیمی گوریں کہ چہ ہمودا ما گندیں انسانیت ءِ راہ ءُ رہبندانی نتیجہ پہ کجا درات کہ پدا آیانا طوفانی ءَ گپت ءُ کلیں وأهلك إلا من سبق عليه القول ومن آمن۔ بغیر چندے نفر کہ آیانا اللہ بچائینگی ات ءُ ہما یک کسان کہ ایمان اش آورتت، دگہ کس پش نہ کپت۔ بلے پیسرا یک دینی سرا ات۔ حضرت ابن عباس رضی اللہ عنہ ءِ قول کہ چہ حضرت آدم علیہ الصلوۃ والسلام تا سیدنا نوح علیہ السلام ءِ دورا 1000 سال فاصلہ۔ و اے زمانگا اسلام ءِ عقیدہ ءُ ایمان دنیا ءِ تہا رواج ات۔ چد ءُ بعد جہان جیڑہ ءِ شکار ءُ کفر ءُ شرک درمیان جاگہ۔ فاختلف۔ بلے اے اختلاف ءُ جیڑہ ءِ تہا ولولا كلمة سبقت من ربك، اگرچہ تئی رب ءِ طرف ءَ یک فیصلہ ءِ پیسری مہ بوتیں کہ اے مردم ہرچی کننت اے دنیا ءِ تہا آیانا مہلتی برس۔ اگر ہمے پیمیں فیصلہ پیسرا اللہ مہ کرتیں، لقضي بينهم، گڑا آیانی ہبر گیشتت، آیانی درمیانا تمام خبرانی فیصلہ بوتت۔ ہر کسا کہ اللہ ءِ وحدانیت ءِ عقیدہ ءُ ایمان گون ات، آ رکتت، ءُ ہر کہ کہ شرک ءُ کفر ءِ شکار بوتت، آ تباہ بوتت۔ بلے اللہ آیانا ہم مہلت دات، اشانا ہم مہلت۔ لقضي بينهم فيما كانوا فيه يختلفون۔ اگر اللہ ءِ منشا ءُ مرضی مہ بوتیں کہ چہ کہ اصل حساب کتاب ءُ آخرت ہے۔ اصل جست ءُ پسہ یعنی وقت ءُ میعاد آخرت ہے۔ اے دنیا ءِ جہل ءُ برزانی تہا فرصتی موقعی بیت پرواہ نہیں۔ اللہ حلیم ءُ علیم ذات ہے۔ آ انسان کہ چہ اودا شرک ءُ کفر ءُ اللہ ءِ نافرمانی اش بنگیج کرتت، تا تئی محمد صلی اللہ علیہ وسلم ءِ امت ءُ تئی قوما کہ تئی دیم پہ دیما اللہ ءِ کلام ءَ اشکننت ءُ گوش دارنت، تو چے گوشنت ترا؟ لولا انزل علیہ آیۃ من ربہ۔ پرچہ یک نشانی آ حضرت صلی اللہ علیہ وسلم سرا ایرگیجگ نہ بی۔ حالانکہ آیاں نشانی لوٹتت، نشانی اہتت۔ آیاں لوٹتت کہ تو اے ماہ کپ کن۔ 14ہی شپا، 14ہی ماہ، اللہ رسول لنکک اشارہ یا اللہ رب العزت تو بار کو۔ وت دیست پہ چمان وت۔ دنیا ءِ ایدگہ قوماں ہم دیست۔ مکہ مکرمہ ءِ ہما کاروان و قافلہ کہ سفر ءَ اتاں تو آ تو مکہ شریف ءَ سر بوتاں، آیاں ہم گواہی دات۔ لیکن چہ فائدہ دات ایشی؟ ہچ۔ نو گوشنت کہ لولا انزل علیہ آیۃ من ربہ۔ مثلاً حضرت صالح علیہ الصلوۃ والسلام واسطہ قوم ءَ وقتی کہ اڑ کو، اللہ پاک ءَ ہشتری وتو ہریا چہ کوہ ترکت دیستنتش بچہ۔ یا ہما آیت و دلیل کہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام قوم ءَ چہ آئی لوٹتت تو اللہ پاک ءَ آیتاں پرائیں دیم داتت۔ بلے اللہ ءَ قانون ایر کرتت۔ قانون اش ات کہ وقتی کہ امت چہ وتی رسول ءَ یک نشانی و حجتی لوٹنت کہ ما بگندیں تو حق ئے و اے چیز بوت، گڑا ما تئی سر ایمان کاریں۔ اگر ہما نشانی اہت و بوت و آیاں دیست و ایمانش آورت و خیر، خبر خلاص، اللہ ءِ رحمت ءِ سر ہستاں تو اب محفوظ۔ بلے اگر اشی و انگت آیاں اللہ ءِ رسول ءِ سر ءَ ایمان نیاورت و آرش مان نیاورت، گڑا اللہ ءِ عذاب حتمی۔ و ہمے صورتحال وقتی کہ قریش ءَ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دیما ایر کو، اللہ رب العزت ءَ وتی رسول ءَ را اختیار دات کہ تئی قوم نشانی لوٹی۔ نشانی پہ اللہ ءَ گرانی کار نہ۔ تو بگوش تو چے لوٹے؟ چیا کہ اگر تئی قوم ءَ نشانی ءِ گندگا و رند ایمان نیاورت، قوم ءِ خبر خلاص کنی۔ یا ہمے پیم بلی تئی قوم مرچی بانداتے ہمے گر و پانچانی تہا جاہے نہ جاہے کسی ءَ را نصیب ءَ ایمان کاری، کسی ءَ نصیب ءَ نہیں نبی۔ گڑا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ چہ وتی رب العالمین ءِ بارگاہ ءَ ہمے پسند کو کہ بس انچو بلش۔ و ہمے پیم اللہ پاک ءَ آیاں موقع دات، حالانکہ ہر جنگے ءَ آیاں اللہ ءِ قدرتانی نشانیاں دیست، بلے ایمانش نیارت۔ تا وقتی کہ فتح مکہ ءِ موقع ءَ اللہ ءِ قہر و غضب آیانی گردنان لگت دا و اللہ رب العزت ءَ وتی رسول ءَ را فتح دات، دگہ راہے نیست ات پر آیاں بغیر اسلام قبول کنگ۔ آیاں ہمے لوٹ ات کہ کوہ صفا سہری بہ بی۔ اے مکہ مکرمہ ءِ اے کش و گور وتی وگی کوہستگی، بلا بلا اشی بہ تلار، اے تلار تمام ہمراست کنگ بہ بنت و باغ و بہشت جوڑ کنگ بہ۔ اللہ فرمان کو گرانی ہبر نہ۔ بلے اگر ایمانش نیاو، گڑا زندگ ہم نہ با۔ گڑا آئی نسل نسل چہ اے زمین ءِ سر ءَ دور کنگ و گار کنگ۔ گڑا فرمان کن کہ ويقولون لولا أنزل عليه آية من ربه قل إنما الغيب لله، غیب ءِ سودا اللہ ءِ دست ءَ۔ آیت باریہ، فانتظروا، شما ہم وداری بہ بے، انتظار بکنی، إني معكم من المنتظرين، ما گوں شما ہور نندان انتظار کنن کہ اللہ چی فیصلہ کن۔ ہر چی فیصلہ اللہ رب العزت طرف آہت، مارا ہم قبول، شمارا ہم قبول۔ و وقتی کہ فتح مکہ و رند، وقتی کہ ہوازن جیڑہ پیش آت، اولی برا مسلمانانا یک کسانے پریشانی دیما آہت و چو تالا تور بوتن، سر دیم خوش بوتن۔ ہما کافر کہ انگا صفے تہا گون اتنت یا ضعیف الایمان کہ ایمانش محکم نہ، ہاں بگو چون بارے، لیکن ہمودا آیان اللہ چون پیش داشت کہ مدد خدائی چیے و چون کہتے کہ ہمے شکست و ہمے تالان تور بوتگیں اللہ بندہ یک مشت بوتن، یک جا بوتن تو پدا پر ترت و آتن تو اللہ اے جنگا را پرایاں فتح یک سبب و سامانی جوڑ۔ انسان ای حال ہے، وقتی کہ اللہ رب العزت پرائی انقدر مہربان و انقدر فضل و کرم کنوک بی، آ ایمان آرگ بدلا کفر ء گچین کنت، کفر ء انجام و آسر سک خراب۔ و ہمے دانکا مرچی دیوان فرصت آسر بوت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.